nous sommes le 25 octobre et نقرا في la presse comme d'habitude ونشوف باللي 26 syndicats يراحوا عند المينيستر de l'éducation pour se réunir et donc parler donc يهضروا على le statut particulier des enseignants. Et bien sûr, s'ils veulent négocier le statut particulier, c'est bien sûr à l'échelle des échelons ou drame. C'est une question d'argent. Des batailles de drame. C'est pas l'éducation des enfants qui les intéresse, c'est drame. Comment augmenter les salaires. Et donc, vous savez, moi j'ai fait des vidéos, plusieurs vidéos, la CNAP 7, peste, la CNAP peste, et les syndicats de l'éducation autonome qui font du chantage. Et chaque fois, ils brandissent la menace de la grève. De la grève. Et en face, donc l'État, il joue à l'apaisement. ويعيط لهم روحوا نيغوسيو وروحوا باش نعطيوكم نطلقوا لكم شويه ونلعبوا au jeu du chat et la souris. Je te donne, tu me donnes, tu me donnes, je te donne. Il y a les hagas au détriment des élèves. Et moi je voulais pas vous parler de ça. Allez, c'est connu dans le pays. C'est pas la peine de revenir. Une information sur le journal Le Soir d'Algérie. Un pays qui a réussi, qui est devenu presque la deuxième puissance dans le monde économique, il est le premier. Je parle de la Chine. Militairement, et donc c'est la première puissance aujourd'hui, et vous savez qu'il domine aujourd'hui l'économie mondiale. Par son savoir, par son sérieux, par l'abnégation des citoyens. Les citoyens, c'est des gens cultivés, قاريين ويخدموا خدامين. Et واش نقرا في الجورنال اليوم في le soir, la Chine. Une loi a été votée il y a 3 jours. 3 jours. Une loi pour réduire les devoirs et le stress des élèves. Une loi votée pour réduire les devoirs, les cours. قريو الدراري بزاف ويدير لهم stress. Bon, ils sont d'origine déjà intelligents, donc intelligents. Mais عندهم de bonnes écoles et de bons élèves. Donc, ils n'avaient pas besoin de faire des cours. Mais leurs parents, ils ont parce que c'est la culture de la réussite. La culture, c'est celui qui réussit. Non pas par le sarqa, ou le trafic, ou le tbznis, ou bien le batata al-fesda, ou bien le djaj khamj. Non, c'est par le savoir. Je connais là qui va inventer quelque chose. Et le gouvernement a pensé aux élèves. Il y aura une loi, mais il faut diminuer les cours. Il faut diminuer les cours. Zid, la loi a dit qu'il y a l'obligation pour que les élèves mettent la bouche les jeux sur ligne, l'internet, les jeux sur ligne, plus de 3 heures par jour. Il ne faut pas qu'ils conduisent la bouffe les jeux, gagnant. Mais ce qui m'a les parents achètent à leurs enfants, bon, les enfants comme je suis, 12, 13, 14 ans, ils jouent les téléphones هذوك, يشوفوا les micros, يشوفوا وين يلعبوا ويشوفوا في يوتيوب ويشوفوا في الشي الخامج ويشوفوا في كلش. كيكون واحد في الشمرة في سكيل فو في اللوتي تاعها. Donc voilà les Chinois. Et encore quelque chose de plus important, la loi le prévoit. C'est pour accéder à l'université, il faut passer par un concours.
par une commission. Malgré ربحت الباك كيما هنا في الجزائر ربحت الباك تروح تماركي وزيد تشنف كيما يماركيوكش وتقول المعرفه وتقول en Chine c'est fini. Tu as le bac ou tu n'as pas le bac, il faut تعاود تجوز devant une commission. La commission a dit, composée de scientifiques, de gens du métier, et يقول لك est-ce que tu peux aller à l'université ou là non? Parce qu'ils بعد يديريجوك en fonction des résultats de l'entretien. يقول لك non, malgré عندك الباك tu n'es pas apte à aller à l'université. شوفوا comment يعني شوفوا un peuple. Et je crois Malraux qui avait dit il y a plus de 80 ans, là, il l'a dit 50 ans avant, hein, quand la Chine se réveillera. Un peuple qui a une civilisation de près de 7000 ans. Je vous comment. فهمتوا؟ زيد قال لك باللي dorénavant il faut privilégier la promotion de l'éducation familiale. فهمتوا؟ C'est-à-dire, مش غير l'école, même les parents doivent participer à l'éducation de leurs enfants. عندهم 1 heure ولا 1 heure et demie ولا 2 heures يقعدوا مع أولادهم ويقريوهم يتبعوهم يقريوهم. Mais c'est pour les parents des Chinois. Ça ne peut pas s'appliquer لنا حنايا. Impossible. Pour plusieurs raisons. Les parents تاعنا la majorité des parents ماهمش قاريين. يجي الوليد صغير ويقرا له البريه يقول له اقرا لي منين جات وقرا له دونك واش يقريه. هذه الاولى. الثانيه لو بير il a dit بزنس ومن بعد كي بزنس ويجيب لا جوني تاعو يروح للقهوه يدومن يلعب الكارطه ويلعب الرامي ويلعب ما يدخلش كاع للدار يدخل غير او 8 يا باش يتعشى ومن بعد كيما كاين ماتش تاع في التلفزيون يشوف ومن بعد يرقد واش يقري ولادو. انا على بها ولادنا احنا ولادنا رايحين فيها. اي ابخي اون دي ولاد اللي عندهم الدراهم يريوسي سي تو كي سي فري. لي ستاتيستيك بروف باللي الناس اللي مواليهم قاريين سي دي كادر سوبيريور يخرجوا اوتوماتيكمون قاريين. كوا كي ا دي اكسبسيون mais bien sûr كاين les exceptions. Bien sûr qu'il y a des exceptions. في كلش il y a des exceptions. Il y a des enfants تاع ولاد كيما نقولوا حنا des gens lambda moyens, des fonctionnaires هكا ولا des gens يعني فهمت خدام حزام كيما نقولوا ولادهم ناجحين. ما دي ça fait partie de l'être humain. Mais il ne faut pas oublier donc les parents algériens مساكن والله العظيم غير نحيوها مكروشهم باش يقريو ولادهم يقريوهم ما يدير لهم لي كور بريفي. ما كان سي تري غار اللي ما يديرش لي كور بريفي عند لولادهم. وين يروحوا عند لي زونسينيون تاعهم تاع ليكول اللي يقريوهم في ليكول. on va pas dire ما يقريوهمش مليح ما يقريوهم على حسب الصالير اللي يعطيو لهم ليدوكاسيون. يزيدوا من بعد يقول لهم تقول له ولا لو بير ولا لا مين تقول له يا ولدي الطفل باش تعاونوا شويه يقول لها ما كاش مشكل اروحي جيبي لادريس اكس لادريس ايكغيك ومن بعد نتفاهموا على السومه وكل واحد يدوموندي على حسب كرشو وعلى حساب لي بارون. وي سي كوم سا يعرفوا على حساب اللي وليدو اللي باباه كوميرسون ولا يخدم ولا عنده كوميرس ولا حاجه يضربوه ولا الراس وهذوك مساكن يدير لهم سومه. سي كوم سا تبزنيس في لي كور. ومن بعد يوليو دونك لي بارون يديو الاولاد عند هاد لي زونسينيون يقريوهم
يقريهم لو ميم بروغرام تاع ليديوكاسيون ناسيونال، لو ميم بروغرام. يعني كل واحد على بالك سي بالساعه، دونك بالساعه كل واحد دونك كل واحد يخلص على حساب، قلت لكم على حساب سو كي كونسيدير اتر. وما تقدرش تغلبهم، ما تقول لهم وعلى تقري ودوني، يقول لك ما نلحقوش ليديوكاسيون، ما تخلصناش. ويمدوا لي كور على بالك دون دي زوندروا كل واحد عنده ديكي، كما يقول كل واحد عنده ديكي وين، كل واحد عنده ديكي 1200 دينار الساعه يقري الطفل، ولو يقريه في ليكول يزيد يقريه في الدارو ولا في الكراج ولا في الكوري، ويزيد يخلص على لي بارون ديالهم. ولي سانديكا تاع ليديوكاسيون يباس لوغ طون باش يبقاو في المناصب تاعهم ا lutter contre l'État. زيدنا jamais parle ولا très rarement mais يهضروا على le développement de l'éducation en Algérie, où ils font des concessions على هذا المشاكل تاعهم ما الاخر. نو يعرفوا غير ستاتيو بارتيكولي لي زيشلون، زيد لنا الدراهم، نقصنا من لو طو تاع القرايه، سوايع تاع الخدمه نقصنا، وما نخدموا دون دي بون كونديسيون، وهكذا وهادي. ها ان اكزومبل. Et je vous invite donc à faire des recherches. ودخلوا وشوفوا la loi qui a été votée en Chine il y a 3 jours, et vous allez voir une révolution راح تصرى في لاشين. وتما ما يتمسخروش، en Chine ما يتمسخروش، كاش هذه السوسيال ولا السنة كون يجوا لي سانديكا ولا يا با دو سانديكا تما. ولي سانديكا محضرين سي دي جون يحبوا بلادهم، كيهضروا يمناس با بلي كراف. روحوا لاشين تلقاو اون فوا داروا لا كراف، روحوا سقسيو، جو فو ديفي، باسكو عندهم لا كولتور دو ديالوغ، عندهم يطلقوا شويه ويهضروا ويخرجوا هذا السلام هكا، يخرجوا هكذا ويريغل لور بروبليم اوتور دان تي. حنا كاع غير لي مناص. انا صافي 3 زون وانا نكتب على لي سانديكا اوتونوم، عندهم غير لو شونتاج ولي كراف. اي سي لو مينيستير دو ليديوكاسيون يخرج لي ستاتيستيك، ياك لو بروميي مينيستر لا ديرنيير فوا، لو بروميي مينيستر عندها 5 جور il a parlé قال لك ما عندناش لي ستاتيستيك اون الجيري فيابل، ما عندناش وما عندناش باش كومون جيري، يا با دو ستاتيستيك. دوبي 2014 واقيلا واحد الانستيتو يديو الدراهم في الناس يخلصوا يتوش لوغ سالير، يفون با دو ستاتيستيك. دوبي 2014 يا جامي يو دو ستاتيستيك. كون ليديوكاسيون درنا لي ستاتيستيك اون اور تاع لي كراف اللي داروهم لي زونسيني، واسكو خلصوا ولا ما خلصوش، اسكو نحاو لهم لي سالير تاع لا لوا. كي تقول دير لا كراف ينحوا لك لي جورني نو طرافاي. ها مي اي كو لو مينيستر دو ليديوكاسيون كي ماشي شحال من عام وعنده في ليديوكاسيون كوم كادر سوبيريور، ومن بعد طلع سكرتير جينيرال، دوك ولا مينيستر يعطينا لي ستاتيستيك تاع لي كراف تاع لي سانديك اللي داو ليديوكاسيون للخلا. الي السلام عليكم، فيف لاشين. الي السلام عليكم.